Amedê serhildane lê Amedê Amedê Dîlana me Kurdane warê şêran Amedê Amedê serhildane lê Amedê Amedê Dîlana me Kurdane warê şêran Amedê Tabuta we dadayê lê Amedê Amedê Ala rengî pêçane warê şêran Amedê Tabuta we dadayê lê Amedê Amedê Ala rengî pêçane warê şêran Amedê. آقای پرویز در کتیبی آقای پرویز برای زابا به این دنسات من بخیرتون آقای ایسا خانم سلامتی آقای کیهان سلامتی میوان هرجی لهاتی و سلامتی تاوی آقسقل نودوان ترونشتی مخصوصا بخیرتون آقا مستا کاظم سلامتی تک به تک دواتیان ای اوینان خوشدلی دشاد آقای پرویز برای زابا مالیا پرویز. Amedê xemanek lê Amedê Amedê Gerîla bi hêz û çeke warê şêran Amedê Amedê xemanek lê Amedê Amedê Gerîla bi hêz û çeke warê şêran Amedê Tabuta ew dadaydê lê Amedê Amedê Gel hatî lek bileke warê şêran Amedê Amedê serhildane lê Amedê Amedê Dîlana me Kurdane warê şêran Amedê Amedê serhildane lê Amedê Amedê Dîlana me Kurdane warê şêran Amedê. Hey, hey, hey! Serçawa gowendan serseran dilê min in. آقای سردار Ewan rûniştî jî kezeba min in. Ji kerema xwe re ka çepke gelê re ji boy gowendiya. Hemî bi hev. Ez zanim hînê hîn bir xwe dest. مال مسئله دوا آقای سردار آقای سردار دو نزاری با خصوص سلامتی آقای ناجی و شادی آبی سلامتی تک تک میوان و سلامتی مقصد ما مستا کاظم سلامتی تا آقای آقسقل و دواتی دور نزوم زوا بر زوا ای ابینت خوش دلی دشاد آقای سردار گلک سپاس ساق به سردار. آقای عبدالباقی آقای عبدالباقی مولا تجل قرار به این نزات من سلامتی مقصد آقای ایسا خان و سلامتی آقای کیهان سلامتی آقای بهمن بخیرتن تاوی میوان و جماعت حاضر با خصوص سلامتی آقای ناجی و شادیاوی سلامتی تاوی میوان و سلامتی گندی و جینارا اوینا تا خوشتلی دشاد آقای عبدالحجی در بجی و مالی آقا. Manzê tevadê rojekê şahî Ewrê re ser me çon me bosahî Panzê tevadê rojekê şahî Ewrê re ser me çon me bosahî Zanguz naran agir divarî Rêya gelê me tekil runahî Rêya gelê me tekil runahî Xeyrî runalî gazi bi hewarî Li ser me duman bûn şevên tarî Zanguz naran agir divarî Rêya şehînan em nayên xarê Rêya tedanî em nayên xarê Hey! Serçaway bijî Can serçopî dilê min ê. آقای داریوش آقای داریوش برای زباب. به international سلامتی مخصن تاوی میوان و سلامتی آقای عیسی خان. سلامتی آقای کیهان. سلامتی تاوی آقسقل و بخیرت میوان دور نزوکاتی. سلامتی گندی و جینان و سلامتی تک به تک میوان. سلامتی مخصن آقای ناجی و سلامتی شادی آقای ناجی. ای اوینت خوش و دلی شاد. آقای داریوش به که زوا گلک سپاس. ما یوا داریوش ساخته. سرسرای بشی. بازی تبانی امروز تنانی جگلی من دست را آزادی آنی. بازی تبانی امروز تنانی جگلی من دست را آزادی آنی. خوشی و شایی ما بتزانی bir rojek bir roz boy Kurdistani. Bir rojek bir roz boy Kurdistani. Heyrin unali gazi behevari Ser meduman bonşe bin tari. Zangu zinaran şevreşin tari. Riyat tedari emmayin khari. Reça şehidam emmayin khari. Hey! آقای ابوبکر. آقای ابوبکر دست خوش گروه موسیقی. بین نجات من مخصوصا با خیرتنا ماموستا کاظم. مخصوصا با خیرتنا ماموستا کاظم. ای اوینت خوش دلی تشاد. آقای ابوبکر هنرمند گروه موسیقی گلکسی پاس مالی آقا. Yo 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 evde yo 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 be heyvaye. Feda bike be her çar roje ve dünyaya Dünya haine jmeranaye مدیسم کسمایلا قبسه قد گره غازی گلی پسمام و اقربان کوم ملتا هونه چه بشه خبتن امتنه کشتن ج عجمه پاپا یعنی را ناین رای. از شاریا ویرا دکت ویلیانه از دیار چاریا ویرا دکت ویلیانه لبني بريقة جمع قلوبك لراني لبجنا بابي بركك خصوت بيشتلو كلهم روحانه. شاشد بابي خصوص ما إلى غاد دنيا إذا فرقلك. هلا دشادي لمال لهم برينا يا رب توبت كيشة بلنجي هسباني ولا نامه بلا نامه ولا جمال خاكا مشرنا بآغاي من شكل نامه. شبي آقای فرهنگ. آقای فرهنگ برات زبان ده ده نزات من سلامتی مقصد آقای عیسی خان. بشین فیلم برداری. سلامتی آقای ناجی و شاجاوی کل میوانوی. سلامتی آقا سنقل و جماعت رو نشتی بخیرتنا ما مصطفی. بشی. ای اوینت خوش دلی دشاد. آقای فرهنگ گلک سپاس مالیا فرهنگ مالیا وار ساق به فرهنگ. Ez ê li diyarê çariya wê ra diketim ê binike. Bejna Simko Simayîl Axa wisa ne dibê fînalê reş ruhana sê dendike. Bejna Simayîl Axa Simko zirawe fenanê reş ruhana sê dendike. Simayîl Axa sê denga dikire gazî digo gelî pismama ew xak e, ew namûs e, ew welat e. Xwezi wexta dor li bavê xwe sa digirti bila li hewarê vate Silêmanê Ehmed Ferzo û Ferzinde Tevfîqê Ebdulbaqî Fênanê Mînanê Beranê çar gurçikê Wele wayê li min wayê Simayîl Axa bi sêdenga kire gazî gelî pismaman çêbin çêbixebitin ew xak e ew namûs e ew welat e wele em têne kuştin ji ecemê papa gelî ra nayne rayê. آقای گرگین. آقای گرگین بلاکی زوا خدا نشادی. 10,000 تومن مخصوصا با خیرتن تاوی میوان خوی دور نیزو کردی. با خصوص با خیرتن تاوی میوان خوی هر جیل زحمت کشادی سلامت تاوی آقسا خلا با خیرتن هم گردی و جینارا سلامت مامستا کاظم و سلامت تک به تک میوان و تاوی شادی خوب. ای اوینه خوش دلی تشاد آقای گرگین بلاکی زوا گلک سپاس. آقای کریم. آقای کریم به این نزات من سلامت مخصن آقای گرگین و سلامت آقای ناجیب شادیابی. سلامت مخصن ملاخارو سلامت تای میوان حاضر. سلامت سبن گونده و آقای کاووس شادآماد. ای امینات خوش دلی تشاد هر بشی. آقای سعید. آقای سعید خالد زواب 14,000 تومن مخصوصا سلامتی به نمال بارزان. سلامتی مخصوص به نمال بارزان و سلامتی آقای ناجی و کل میوانا. ای اوینا در خوش دلی تشاد آقای سعید خالد زوا گلکسی پاس. ها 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 ها. گلگ مالی من خار لولوی لولوی لیلی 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 لولوی لولوی هلنجا گلگ مالی من خار لولوی لولوی لیلی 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 هلنجا تجرى مال لیلی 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 لولوی لولوی هلنجا تجرى مال لیلی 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 لولوی لیلی لیلی حلیم جان. مشينا علي وقتا ليلي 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 حلنجا أزهات مالي وقتا ليلي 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 لولوي لولوي كديو حلنجا كوشران الرمانة ليلي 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 حلنجا من خوستي ما بين أتا لولوي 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 ليلي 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 حليم هيدا سلشوان مشيت. آقای میداد. آقای میداد گروه موسیقی. سید نزاتمند. بۆ خێراتنا مامۆستا کازم و سلامتی آقای ابوبکر هنرمند دست خوش ورکید سلامتی آقای رضا هنرمند سلامتی آقای فیصل. ای اوینه تا خوش دلی تشاد آقای میدان گروه موسیقی گلک سپاس ماجابا. ها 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 سەرچاوان. ئەی! لو دلو لا لو دلو لو دلو لا لو دلو لو دلو لا لو دلاي دل بكال مهرو. هيدا لو دلو دل من چیه لو دلو لا لو دلو دل داگش کابرتیه لو دلو لا لو دلو دل من گل خوبریه لو دلو لا لو دلو او نقیز جنبیه لو دلو لا لو دلو لو دلو لو دلو لو دلو لا لو دلو ای دل بیرنا بکالمیرو هایدا ای سرچاوان. لو دلو ترچ خازی لو دلو لا لو دلو ببتیلو تنبور سازی لو دلو لا لو دلو از شبکم تنابی رازی لو دلو لا لو دلو ببلبل دنگو آوازی لو دلو لا لو دلو لو دلو لو دلو لو دلو لو دلو لا لو دلو لو دلو لا لو دلو ای دل بیرنا بکالمیرو شما ساكنة كشك كلنا هيدا. بس من خاتينا لو دلو لا لو دلو يا تبيشي او بيتينا لو دلو لا لو دلو بهار هاوين سرحدن لو دلو لا لو دلو هان هال بريد مينا لو دلو لا لو دلو لو دلو لو دلو لو دلو لا لو دلو لو دلو لا لو دلو اي دل بيرنا بكالميرو هایدا چیزاوا چیزاوا آویزاوا خود مالا. آقای عبدالقادر آقای عبدالقادر سچوبیا گونده به این نزاتمن مخصوصا با خیراتون آقای عیسی خان سلامتی مخصوصا آقای عیسی خان سلامتی آقای ناجی و کل میوان هر جیله هاتی سلامتی آقا سقلا و بخیراتون مامستا کاظم توای شادیه ای اوینه خوش دلی دشان آقای عبدالقادر سرچوبی هر بشه ساق سرچوبی ساق ماشاءالله رضا ساق ابوبکر. هایدا سرچاوا لو دلو لا لو دلو لو دلو لا لو دلو لو دلو لا لو دلو ای دل بینابه یا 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 ای یا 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 یا. Vermişler siyah saçlarımın kandan örmüşler ey. Bir yandan seni bana vermişler Bir yandan seni bana vermişler. Ne olur halimi sor göremeden ay. Sağ, şey. آقای داریوش. آقای داریوش برای زوا پیدا نزاری. سلامتی آقای ایسا خان و بخیرتان تاوی میوانم. سلامتی مقصد تاوی میوانه دور نزوک. سلامتی مقصد ما مستقازم سرچوان ای اوینه خوش دلیت شاد. آقای داریوش برای زوا. گلک سپاس داریوش مالیابا. ساق داریوش. Bedürezten abini Lele lele cane Gül ruhanın içkinin Esmeriden aley. Bedürezten abini Lele lele cane Gül ruhanın içkinin Esmeriden aley. Babu herim mukhazın Lele lele cane Esmeri bu müminin Esmeriden aley. Babu herim mukhazın Lele lele cane Esmeri bu müminin Esmeriden aley Ah! Şevadlim haliya Roj rojadlim cane Korsori bendadım Ez merak yiğidim Şevadlim haliya Roj rojadlim cane Korsori bendadım Ez merak yiğidim Hayda! آقای اسکندر. آقای اسکندر خاک بالاوی به نزاری. سلامتی محسن آقای ازادی. سلامتی آقای گرگی. سلامتی آقای عبدالله. سلامتی آقای ایرج مدیریت فیلم برداری بالا. بو خیرتنا ما مستا کاظم سلامتی آقای ناجی و شادیابی. اوینه دا خوش ستری دشاد آقای اسکندر ده بشید. Bedire xeber naye Le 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 cane Hücdinin dernaye Esmeriden aley Bedire xeber naye Le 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 cane Hücdinin dernaye Esmeriden aley Dikim nakim bir nakim Le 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 cane Felaketin belayı Esmeriden aley Dikim nakim bir nakim Le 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 cane Felaketin belayı Esmeriden aley Ah! Şevadlim haliya Rojadlim cane Korsori bendadım Ez meraklı ve ma. Şevadlim haliya Roj rojadlim cane Korsori bendadım Ez meraklı Hey! آقای گرگین. مال مسئله نواب آقای گرگین برای کتاب خدا نشادیه. ده نزات من مخصوصا با خیراتن تاوی میوانم خیراتن تاوی میوانه خواهی دور نیزی زحمت کشی آدم کرد. سلامتی تاوی آقسقل و گنده وشینا را. سلامتی سبنی گوند زاب رزاوا تاوی شادیه. همیشه تنها شادی رو ببینم. آقای گرگین برای کتاب مالیا گرگین مالیا با. آقای یعقوب. آقای یعقوب خاک مرنه. به نزات من سلامتی مقصد مالا فاروق و میوان مرنه هاتید سلامتی آقای ناجی و شادیابی سبنی گوندی و جمعت خاصر ای ابینه خوش دلید شاد. آقای یعقوب مالا مرنه گلک سپاس مالی آقای یعقوب. Rengê çi sor û zer e lê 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 canê Qîmeta wî cewher e esmerî dinalê Bavo herim bixwazin lê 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 canê Kinika reng esmer e esmerî dinalê Bavo herim bixwazin lê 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 canê Kinika reng esmer e esmerî dinalê Şeva dilê min heliya roj roja dilê min canê Korsorê benda te me ez mereqlî te me Şeva dilê min heliya roj roja dilê min canê Korsorê benda te me ez mereqlî te me Bîngol şev tê nijûma me Megrî negrî dayê megrî Bîngol şev tê nijûma me Xirab zemanê em tê dane Asker hatî lê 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 nav bindane Megrî megrî dayê megrî Lê çirkin dayê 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 bêwijdane Xirab zeman em tê dane Yekê kuştin lê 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 pişmalane Megrî megrî dayê megrî Xwîna Zekî bira bira sed cehşane Xirab zeman em tê dane Hayda! آقای رحیم آقای رحیم به این زن حتما سلامت محسن ماموستا کاظم و سلامت آقای ناجی و شادیاوی سلامت آقای گرگین سلامت آقای ایساخان توای میمان و سلامت توای شادی اوینا دا خوش دلی تشاد آقای رحیم گلک سپاس مالیابا. Bişî! Bingo şevkeyle çılkanine Megri megri dayı negri Tüne beşe dayı dayı melorine Ah negri negri dayı negri Düstenan serpülye sordane baline Ay negri negri dayı negri Derdi dilan bejim dayı birbirine Megri megri dayı megri Ha! Gel payı bilinde Lay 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 madame Derya payı bilinde Lay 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 emrimin Çiyarek peştilinde Lay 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 emrimin Kurbana çevirmek Lay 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 madame Hem başaru hem günde Lay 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 emrimin Ha ha. Serseray bişî gowan xweş bû. آقای ناجی در بیش سکتبی آقای ناجی خدا نشادیه ده دنه زاتمن بو خیرتنا تاوی میوان خوی و یه هجی لهاتی سلامت یا مخصن تک به تک میوان خوی دور نزوکاتی سلامت یا مخصن تاوی میوان آذری سلامت یا تاوی جماعت حاضر سلامت یا زاب از آوا تاوی شادی خود گدیم چینا را. Ey evîna te xweş dilê te şad. Axay Nacî gelek spas malya we xwedan şadiyê malya va.